ڀلي ڇا حال آ؟ عليڪم السلام بخير والحمد ادا لله. توهان جو قضيو ٿيندو آ ته توهان ڇا ڪندا آهو؟ اسان سائين وڏيون خوشيون ڪندا آهيون باقاعده باقاعده خوشيون ڪندا آهيون. اهو ڇو ڀلا؟ مري ويو ته معنيٰ خوشيون ڪنداسين نه الله سائين ڏنو ته ڪيڏو خوش پيا ٿيون وري هاڻي وڃي ٿو وٺي ٿو مالڪ سائين موٽائي ٿو وري معنيٰ روئون ڇا روئيندا به آهيون ڏک ٿيندو آهي يقين تائين اسان سان گڏ گذاريو هئائين باقي ڄڻ معنيٰ پوء وري معنيٰ ڄڻ خوش گهڻو ٿيندا آهيون. اهو توهان ئي ڪيو ٿا پنهنجي شهر ۾ يا ٻيا ڪوئي به ڪن ٿا ائين خوشيون؟ اسان ته هاڻي ٻيو به گناهه جو ڪم به ڪيون ٿا موهي مٿان جوئاڙي به کيڏون ٿا جوئاڙي جوئاڙي به کيڏندا آهيون ٻه اڍائي جا تازون گهرائي. جوا کيڏندا آهيو؟ ها جوا به کيڏندا آهيون ها ڪڏهن ڪڏهن معنيٰ کيڏندا آهيون معنيٰ گهڻي سنگت ٿي ويندي آهي ته پوء کيڏندا آهيون جوا به. سائين ڏاڍو ڀلو ڪم ٿا ڪيو. هاڻي ماحول آهي تقريبن گهڻا کيڏندا آهن اسان ته الله ڪنهن ڪنهن کي هدايت ڏني آهي باقي نه ته تقريبن جوا به هلائن ٿا هاڻي موهي جي مٿان وري ها ها ٻيو وري خوشيون معنيٰ باقاعده خوشيون ڪيون پوء پوڙهو ڪو مرندو آهي نه ته پوء وري معنيٰ اڃا گهڻيون خوشيون ڪندا آهيون. اهو ڀلا ها هجو. پوء ٻيا به مئل اهي ڏسندو ناهي ته ڪيترا روئيندا آهن ڪنهن جو پوڙهو مرندو آهي ته ڪيترا روئيندا آهن ڪي ڪي معنيٰ ڪي ڪي ته هاڻي معنيٰ لازمي ڏک ٿيندو آهي باقي ڪي ڪي ايڏا روئندا آهن مون کي عبرت حاصل ٿيندي آهي انهن جي مٿئون جيئرو هو ته ڪو پاڻي جو گلاس نه پيو ڀري ڏي ڪراڙي کي کنگهي کنگهي اڃ تي سڄو ڏينهن گذاريندو هو ته ڪو پاڻي جو گلاس ڪراڙي کي ڪونه ڏيندو هو موئي کان پوء وري آ آ ابا اڙي جيئرو هو ته پاڻي ڇو نه پيا ڏيوس معنيٰ اهڙو اهڙي حالت ڪري پوء وري يا يا ٽي ٽي ڄڻا ڄنگهن ۾ ڀاڪر هڻونس ته به بس نه ڪري. جيئرو هو ته ڪو پاڻي نه پيو ڏيس. وري پوء هاڻي انهيء ڪري پوء معنيٰ وري اسان هڪڙي رسم مٽائي ڇڏي آهي معنيٰ کل خوشي هجي جيڪڏهن پوڙهو پوڙهو سيٽي ٿو هڻي وڃي نه هلندي ۾ هلي ٿو پئي نه ته پوء خوشي ڪري معنيٰ. اسان نه هي تقريبن معنيٰ جيڪو آهي سو گهڻا ٿا ڪن الله هدايت ڏيندو رب العالمين ائين نه ڪيو پيء ماء جو قدر ڪيو ابو امڙ زندگي آهي ان جو قدر ڪيو. ۽ الله جي صدقي ائين نه ڪيو جيئن مان چيو آهي ائين نه ڪيو ۽ پيء ماء جو قدر ڪيو ۽ اهي رسمون پنهنجون هٽائي ڇڏيو تقريبن ڪافي جڳهن تي اهي شيون ٿين ٿيون اهو گنهگار پاڻ کي به نه ڪيو ۽ موئي کي به نه ڪيو الله سائين آباد رکندو.